الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمد ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. آمنت بالله، صدق الله العظيم. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہی۔ یہ جہاں چیز کیا لوح و قلم تیرے ہی۔ قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے، طور سینا اور ہے، عرش معلیٰ اور ہے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ منی قابل صدر احترامی، عزت داریں، شرف داریں، نودز ءِ میتگ ءُ بازار ءِ مسلمانیں برات ءُ واجہاں، اور دور و نزدیکا چہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، اے بابرکتیں شپ جمعہ شپے، تاریخ 7 نومبر 2019 کہ مان و شما اے مبارکیں شپے تہا مئے محترم مکرم قابل صدر احترام جناب واجہ سید محمد صاحب کمپان دپا مئے محترم مکرم جناب واجہ ناصر علی صاحب اور ناصر علی صاحب لوگ مردمانی برجا داشتگیں قرآن و حدیث اے مبارکیں مجلس و دیوان توکا شامل انے۔ اے لوگ مردماں یک قولے کتا کہ وقتی کہ مئے فرزند و اولاد عبداللہ جان ترگا بہ لگی، ما اللہ رضائے خاطرا وتی لوگ دپا قرآن و حدیث یک دیوانی برجا داراں۔ تو وقتی کہ اللہ رب العالمین ہمے مبارکیں روچ کہ آرتگاں، وتی قول مطابقا واجہ ناصر صاحب لوگ مردماں اے شپے تہا اے مبارکیں دیوانا را قائم و برجا داشتا۔ اللہ رب العالمین بارگاہ دعائیں کہ رب ذوالجلال اے بابرکتیں بارونقیں مجلس و دیوانا وتی بارگاہ قبول و منظور بفرمائینی۔ منی دوستاں، اسلامی اے ماہ مبارک کہ روگائیں، اے ربیع الاول ماہیں۔ ربیع الاول ماہ ہما بابرکتی ماہیں کہ اے ماہ توکا مئے شمئے دردانگی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداک بھی ہم بوتا۔ اور ہمے مبارکیں ماہ اللہ نبی را نبوت و پیغمبری بھی ہم رستا۔ اور ہمے مبارکیں ماہ تہا اللہ نبیا مکہ توکا 13 سال دین محنت کنگا چی بعد اللہ حکم بو کہ مکہ یلہ بدے مدینہ برو۔ تو اللہ نبیا وقتی کہ مکہ یلہ دا ہجرت کو، تو آ ماہ بھی ہم ربیع الاول ماہ۔ اور پدا وقتی کہ اللہ نبی وفاتی بو، واجہ دنیا چی شت بھی ہم ماہ ربیع الاول ماہ۔ تو اے ربیع الاول ماہ مئے شمئے نبی گوما یک نسبتی، یک تعلقی، یک نزدیکی است کہ واجہ پیداک بو ہمے ماہ، واجہ را پیغمبری رسے ہمے ماہ، واجہ ہجرت کو ہمے ماہ، مدینہ آ سر بو ہمے ماہ، اور پدا واجہ وفات کو بھی ہم ہمے ماہ۔ چمیشا اے ماہ کہ تی پوری دنیائے مسلمان گل و شادان باں کہ واجہ پیدا بوگے ماہ۔ پرچا کہ اللہ رب العالمین مستریں نعمت کہ ما مسلمانانا داتگی آ اللہ نبی جندے۔ تمامی نعمتانی توکا مستریں نعمت محمد رسول اللہ۔ پرچا کہ اللہ رب العالمین حدیث کہتی کہ واجہ فرمائیں، اگر اللہ رب العالمین من محمد رسول اللہ پیدا کنگی مبوتینی، اللہ پاکا ای دنیا را پیدا کی نہ کتگ۔ اے زمین و آسمان، اے شپ و روچ، اے ماہ و استال و روچ، اے آس و آپ و گوات، اے انسان، اے چرند و فرند، اے کوہ، اے تمام اللہ رب العالمین ءَ پیدا کتگاں پہ برکت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چمیشا اے کائنات ءِ توک ءَ عزت داریں انسان محمد رسول اللہ ایں۔ اور اللہ ءِ نبی ہما دور و زمانہ کہ پیداک بوگائیں، آ دور و زمانہ باز سلیں خرابیں دور و زمانہ ایں۔ انسان انسانیا چہ درتکگاں، حیوان بنتگاں، یکی دومی دشمن بنتا، خداہا چہ دورا، حلال و حرام درمیانا فرق نی۔ اللہ رب العالمین ءَ را یلہ داتا، بتانا سجدہ کنگا ہاں۔ گڑا اللہ رب العالمین ءَ لوٹے کہ ای بندہانا ما چہ گمراہیا چی، چہ بربادیا چی بکشی، آہانا ہدایت سرا بیاری، جہنما چی ببچارینی، جنتا بباری سر بکئی۔ غلطی حرکت و غلطی کاراں چی ببچارینی اور نیکی کارانی سرا بیاری۔ گڑا اشی واسطہ اللہ رب العالمین ءَ مانتی دردانگی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دنیائے توکا پیدا فرمائی۔ واجہ دنیائے توکا چون پیداک بو؟ ہر انسانے دنیائے توکا پیداک بوتا یا کہ دیما پیداک باں، بلے آ وڑا کہ مئے شمئے نبی پیداک بوتا، آ واجہ الگ یک شانے، یک مقام و درجہ اے۔ واجہ مات بی بی آمنہ ایں۔ واجہ مات بی بی آمنہ ایں۔ بی بی آمنہ وتی گپانا وت جاں۔ فرمائنی وقتی کہ اللہ رب العالمین منا منی چک محمد رسول اللہ سرا امید توکا کو، ما امید توکا بوتوں، شی ما سرپد نہ اوں کہ ما امید توکا اوں۔ شی آ شپے ما وپتوں، ما واب دیست کہ وابے توکا بی بی حوا، بی بی آسیہ، بی بی مریم کہ ای گوستگیں دورے نیکیں جنیں آدماں، ای سہیں بی بی من آمنہ ءِ وابا کاہاں اور منا خوشخبری دیاں، منا مبارکباد دیاں اور منا حال دیاں کہ اے آمنہ، ترا مبارک بی بی کہ اللہ ءِ آخری نبی محمد رسول اللہ تئی شکم ءِ توکا، تئی لاپ ءِ توکا آتکا۔ تو بی بی آمنہ فرمائنی، 9 ماہ تک واجہ منی لاپا بوتا، 9 ماہ تک، انچو کہ ہر انسان ماتی لاپے توکا 9 ماہ بی۔ تو بی بی آمنہ فرمائنی، 9 ماہ تک اللہ ءِ نبی منی لاپا بوتا، بلے واجہ منی سرا بوجھ و گرانی نہ بوتا۔ ہر چک ماتے لاپے توکا وقتی کہ روداں بی، مزن بواں بی، ماتے سرا بوجھ و گرانی زیادہ بواں بی، بلے محمد رسول اللہ 9 ماہ تک ماتے لاپا بوتا، واجہ وتی ماتے سرا بوجھ و گرانی نہ بوتا۔ اور بی بی آمنہ فرمائنے، ہما ساعت اللہ رب العالمین کاری کہ آقا نامدار محمد عربی صلی اللہ علیہ وسلم پیداک بوگائیں، واجہ مکہ ءِ میتگ و بازارا، مکہ ہما میتگ و بازاریں کہ اے مکہ والہانی واسطہ حضرت ابراہیم خلیل اللہ، اللہ ءِ کرا دعا لوٹے۔ اے اللہ، مکہ انچیں ویرانی بازارے کہ ادا سبزی ءِ جند نہ رودی، ادا کاہے جد نہ رودی، ادا فصل پیداک نہ بی۔ لیکن اے اللہ، من ابراہیم خلیل اللہ دعا ہمیشی کہ اے اللہ، تو مکہ والاہانا پوری سالے توکا، پوری سالے توکا آہانی ورگ انتظام بفرما۔ آہاں زمینا چی، زمین نے پھل فروٹ آنا بوارین۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا اللہ رب العالمین قبول فرمائیں اور اللہ رب العالمین ہمیں مکہ مکرمہ بازار مردمانا ہما دورا بگر تا انو تک ہما میوہ و فروٹانا وارینگاں کہ دنیا انسانانی عقل حیران بی۔ دنیا ءِ توکا ہرچ فروٹی در کے، آ فروٹ روتے ضرور مکہ، مدینہ آ سر بی۔ مکہ ءِ مردمان اللہ رب العالمین میوہ آنی رزق وارین، انو تک وارینگاں حضرت ابراہیم خلیل اللہ ءِ دعائے برکتی۔ ہمے مبارکی بازار توکا محمد رسول اللہ پیداک بوگائیں۔ بی بی آمنہ فرمانی، واجہ پیداک بوگائیں، مے لوگ تہاریں، چراگے است، بلے چراگے توکا تیل نے کہ ما چراگا را روشنا بکناں۔ اور اے لوگے توکا دردانگی محمد رسول اللہ پیداک بوگائیں، بلے لوگ تہاریں۔ من غمگین اتوں، من پریشان اتوں کہ تہاریں لوگے توکا واجہ پیداک بوگائیں۔ لیکن بی بی آمنہ فرمانی، اے دنیا ءِ مردماں، یک گپے شر گوش بدارے۔ واجہ پیداک بوگائیں تہاریں لوگے توکا، لیکن واجہ ءِ پیداک بوگے ہمراہیا وقتی کہ واجہ پیداک بو، واجہ پیدا بوگے گوما منی تمامی تہاریں لوگ روشنا بو۔ تمامی تہاریں لوگ روشنا بو۔ اور ما حیرانوں کہ اے گونڈو ءِ پیدا بوگ ءِ ہمراہیا تمامیں لوگ روشنا، تھنا منی لوگ روشنا نئیں۔ من ڈنا چاری، ڈن بھی ہم روشنائیں۔ زمینا بگر تا آسمانا تک، مشرقا بگر تا مغربا تک، تمامیں دنیا روشنائیں۔ اور بی بی آمنہ فرمانی، واجہ ءِ پیدا بوگ ءِ ہمراہیا دنیا ءِ توکا یک انچیں نوری شنگ و تالان بو کہ آ نور روشنائی ملک شام محل و بلڈنگ من آمنہ نظر اتکا۔ من وتی جند ءِ چمانی گوما گندگا اتوں کہ ملک شام محل و بلڈنگا، یعنی اے پیدا بوگ ءِ نور انچو دنیا ءِ توکا شنگ و تالانی کہ بی بی آمنہ واجہ ءِ مات ما مکہ آئیں اور ملک شام محل و بلڈنگا گندگا آئیں۔ اور دومی روایت کہ ملک بصرہ ءِ محل و بلڈنگ بھی ہم واجہ ءِ ماتا دیستاں۔ تمامی دنیا روشنائیں۔ اور یمن ءِ توکا یک مردے، عامر یک مردے نامی، یمن ءِ توکا مشرکے، بتے سجدہ کنوکے۔ ہمے ٹیبا اللہ ءِ نبی مکہ ءِ توکا پیداک بوگائیں۔ ہمے عامر صوبے سرا وتی وابا چی پاد اتکا، لوگے توکا بتے استے، ہمے بتے دیما نشتا کہ من بتارا عبادت بکئیں، بتارا عبادت بکئیں۔ اچانک ہمے گندیتی کہ منی دیمے بت خود بخود جہلاد بوا بناکا، اور چمارا چسکا ڈنا چاری، زمینا بگر تا آسمانا تک تمامی دنیا روشنائیں۔ تمامی دنیا روشنائیں۔ اے عامر حیرانے، دنیا اے وڑا ساری کدی روشنا نہ بوتا، منی بت کدی جہلاد نہ بوتا، مرچی منی بتارا چی بو کہ اے زمینا جہلاد بو اور آسمانا بگر تا زمینا تک تمامی دنیا پچا روشنائیں۔ اے عجیبی معاملہ گندگائیں، حیرانی۔ اور عامر لوگی بھی ہم عامر نزدیکا کیتی، عامر وتی لوگیارا جست کا، اے منی لوگی، آ چیزی کہ من گندگا ہوں تو گندگائے؟ فرمانی، آ من بھی گندگا ہوں کہ تمامی دنیا روشنائیں اور مے بت بھی ہم دی پچیر کپتا۔ اور ہمے ٹیما عامر گوں وتی بی بی کارا حیرانی تعجب کنگائیں۔ اچانک گیبا چے آسمان نیمگا آواز کیتے، آواز ہمے پیداکی، شما پرچا حیرانے، شما پرچا حیرانے کہ اے دنیا پرچا تمامی روشنائیں، بت پرچا دیپا چیر کپتا؟ شمارا معلوم نہ کہ انو مکہ المکرمہ ءِ بازارا، مکہ ءِ بازارا یک گونڈوے پیداک بوتا، ہمے گونڈوے پیدا بوگ ءِ وجہ چہ تمامی دنیا روشنائیں۔ ہمے گونڈو پیداک بوتا، ہمے گونڈوے پیدا بوگا چہ تمامی دنیا روشنائیں۔ تنا شمے بت دیپا چیر نہ کپتا، بلکہ دنیا ءِ توکا اے ٹیما ہرچ بتے ہستی، آ درست دیپا چیر کپتگ۔ اللہ پاک بت والہانا حال دیگائیں کہ انو ای گونڈوے پیدا بوگا چہ ساری ساری بتانی عبادت بوگائیں، شما اللہ یلہ داتا، لیکن ای گونڈو کہ پیدا بوتا، ای گونڈو باندا رودی مزن بی، اللہ رسول و پیغمبر بی، اور ای انچی یک محنتی کاں کہ ہمی مرد ہمی گونڈوے دستا چہ ای تمامی بت ختم بنتی، صرف اللہ عبادت کنوک مردم بنتی۔ اور پوری دنیا ہمی واسطہ روشنائی کہ ای گونڈوے آگا چہ ساری ساری انسان تہاری توکا ہاں، انسانانی کرا علم نیستی، انسانانی کرا زانت نیستی، انسان جہالت و گمراہی تہاری توکا ہاں، اور ای گونڈو کہ پیدا کو تمامی دنیا روشنائی۔ اللہ دنیا ءِ مردمانا ہمے حال دیگ لوٹی کہ ای گونڈو کہ باندا رودی مزن بی، اللہ وتی پیغمبری بنائینی اور ای انچی محنتی مبارکی کا کہ ایشی محنت برکتا ای ظلمت و تہاری تاریخ ختم بیتی اور ہدایت نور و روشنائی دنیا توکا شنگ و تالان بی۔ چمیشا واجہ پیدا بوگ ہمراہیا تمامی دنیا روشنائی اور تمامی بت دیپا چیر کپگاہاں۔ عامر گوشی، ہمی آواز کہ ما اشکنگاؤں کہ ای معاملہ تمام گندگا یا گونڈوی مکہ توکا پیدا بوتا۔ عامر فرمانی، ما ہما آواز نیمگا آواز دا۔ من گو آ گونڈو کہ انو مکہ توکا پیدا بوتا، آئی وجہ چی تمامی دنیا روشنائی، تمامی بت بنا کپتگاں۔ ما اسمک، آ گونڈوے نام کئے، آ گونڈوے نام کئے؟ شی آسمانا چی جواب کے کہ اسمہ محمد رسول اللہ۔ آ گونڈو کہ انو مکہ توکا پیداک بوتا، آ گونڈوے نامی محمد رسول اللہ۔ تو منی محترمی دوستاں، اللہ رب العالمین واجہارا ای شانہ پیدا فرمائیں کہ تمامی دنیا روشنائی۔ اور وقتی کہ اللہ نبی رودی مزن بیتیں تو یک رندی اللہ نبی ناکو حضرت عباس گوشگا لگے، واجہ پتے براتی عباس، تو عباس ءَ بی ہم واجہ پیدا بوگا چی ساری ساری یک وابی دی۔ اور آ واب بی ہم واجہ بارہ آہا۔ پدا واجہ ناکو حضرت عباس وقتی کہ واجہ مزن بی، اللہ پاک واجہ را نبوت و پیغمبری داں، تو ناکو یا رندے گوشگا لگی، ناکو بی ایمان کاری۔ فرمانی، اے اللہ نبی، ہما وقتا کہ تو کسان بوتگے، شیر مچیں چکی بوتگے، من ترا ہما ٹیما زانتا کہ تو رودے مزن بے، مزنیں انسانی بے۔ تئی یک بلائیں شان و عزتی بی، رتبہ و مقامی بیتی۔ اور واجہ جست کا، ناکو تو چون زانتا؟ کسانیا تو من دیستا چون زانتا؟ تو اللہ نبی ناکو حضرت عباس گوشگا لگے، گوشی، یک روچے من وتی لوگا نشتگا تو شپا مغربا چی بعد عشاء قریبا من وتی لوگے توکا اتوں، من تئی ترانگا کپتوں، ونڈے محمد تئی ترانگا کپتوں کہ من دیری وتی برازات عبداللہ چک محمد آرا ندیستا۔ شی من وتی لوگا چہ در اتکوں، تئی اما جان بی بی آمنہ لوگا اتکوں کہ وتی برازتکارا بچاری، نشاری لوگا اتکوں اور ما اے ٹیما اتکوں کہ تئی مات آمنہ ترا من ڈنا تحت سرا تالیتگا، ڈنا ترا تحت سرا تالیتگا اور تئی اما جان بی بی آمنہ یک کاریا دست گٹا اور ما اتکوں تئی سرونا نشتوں، تئی دیدار کنگا لگتوں، ترا چارگا لگتوں، بلے من ہمے گندگاؤں، من وتی چمانا چست کو آسمان نیمگا چارے، من ہمے گندگاؤں کہ آسمان دیمے ماہ آسمان دیمے ما، ای دیما آ دیما سرگاہیں، ای دیما آ دیما حرکت کنگائیں۔ ما حیرانوں کہ ماہارا چی بوتا کہ مرچی ما ای دیما رو آ دیما روتی۔ پدا ما چمان جل کو، اے گونڈیں محمد ترا چارے، ما ہمے گندگاؤں کہ تو ادا وتی دست و پادانا سرینگائے، تو وتی ادا گونڈو دست و پاد جاں، تو وتی کسیں دست و پادانا سرینگائے، تو آسمان دیمے ما تئی دست و پادانی سرگ مطابق آسمان دیما سرگاہیں۔ اور ما ہما روچا ترا پجا آؤ کہ ای گونڈو باندا رودی مزن بی بلاہیں انسان جوڑ بیتی۔ گڑا اللہ نبی فرمائیں، اے عباس، منی ناکو تو راست گوشے، نو ای رازا تو سرپدے کہ ما پرچا آسمان دیما سرتا، ما پرچا آسمان دیما سرتا؟ شی واجہ من نزانی۔ اللہ نبی فرمائیں کہ اے منی ناکو گپا شر گوش بدار، وقتی کہ من کسان بوتگوں، شیرمچی چکی بوتگوں، اور مات منا وقتی کہ ڈنا تالینتا کہ من لیب بکئیں، من لیب بکئیں، اور مات یک کاری بکن، یک کاری دست کٹ بوتا، اور ہر چک وقتی کہ روداں بی مزن بیتی، آئی پت آ چکے لیب دارگ واسطہ لیبو کاریتی، تاکہ منی چک ہما لیبوانی گوما لیب بکن اور مات یک کاری بکنتی، تاکہ گونڈو بساڈی مگریتی۔ اور اللہ نبی فرمائیں، اے منی ناکو، منا پتی نبوتا کہ منی واسطہ لیبو بیاریتی، من لیب بکئیں۔ منی پت عبداللہ ای ٹیما وفات کتا کہ من مات لاپا، ما چار شش ماہی چکی بوتگوں، منی پتا وفات کتا اور منی پت موجود نبوتا، من یتیمی بوتگوں پیدا کتگوں، چورئی بوتگوں پیدا کتگوں، اور منی پتی نبوتا کہ منی واسطہ لیبو بیاری، من لیب بکئیں اور مات یک کاری بکاں۔ وقتی کہ منی مات، ما اما جانا، بی بی آمنہ ہا، منا ڈنڈا تالینتا کہ من لیب بکئیں، من یک کاری بکئیں اور چک منی لیب بکاں۔ اور وقتی کہ من لیب کنگا وت دم برتا اور منا وقتی کہ ماتے طلب و شوق بوتا کہ اما منا چست بکاں، بڈا بکاں، اور من لوٹتا کہ من بگریوی، گڑا منا لیبو نبوتا۔ گڑا اللہ رب العالمین آسمان دیما، آسمان دیمے ماہارا حکم داتا کہ اے آسمان دیمے ماہ، تو ای گونڈوی محمدارا لیب بدار تاکہ گوں تو لیب بکاں اور بسہڈیتی تاکہ مات کاری بکن۔ تو ای آسمان دیمے ماہارا دیستا کہ ای دیما آ دیما سرگائیں، ای ماہا گوما گپ جتا اور من لیب داشتا، من مشغول منا کت۔ ای محمد رسول اللہ شانی۔ تو منی محترمی دوستاں، تو اللہ رب العالمین ہمے شمے نبی آرا وقتی کہ ای مقام داتا، تو اللہ نبی برکات پوری دنیا توکا شنگ و تالانا۔ اور اللہ نبی وقتی کہ اللہ نبی مکہ آرا مگو پیدائش ہما چیز کہ اللہ نبی دیستا، واجہ پیدا بوتا، ماتا ہما چیز دیستا، اللہ پاک پدا ہما وڑ پدا فرمائیتا۔ تمامی دنیا روشنائی، اللہ رب العالمین مات، ما جو استی اللہ نبی مات، اللہ نبی مات، ما ای پیدائش ٹیما ملک شام و بصرہ یمن محلات و بلڈنگ آرا گندگاہیں۔ اللہ رب العالمین بیم اللہ نبی زندگی ای علاقہانا فتح کو، اللہ نبی نبوت نور بی، اسلام نور امودا واجہ زندگی ای علاقہ توکا سر بو۔ ملک شام واجہ زندگی فتح بو، اسلام نور امودا واجہ زندگی امودا سر بو کہ اللہ نبی ماتا ای ٹیما ای جاگہ را دیستگا۔ اور بت کپگا آتا۔ چی وقتی کہ جنگ خندق کہ بوتگا، مکہ کافراں پیدا کتا کہ ما مسلمانان سرا، مدینہ سرا حملہ کنا، مسلمانا ختم کنا، مدینہ را قبضہ کنا۔ اللہ نبی صحابہ کرامانی گوما مشورہ کو کہ کافر چہ وڑا مدینہ بازار توکا داخل مباں۔ تو صحابہ کرام مشورہ دا، خاص کر حضرت سلمان فارسی یا ایران باشندہ یا مسلمان بوتگا کہ واجہ یک ما شما یک ہمی راہ کہ مدینہ توکا داخل بیتی، ما شما یک بلاہیں گاری ببرگنے۔ انچی بلاہیں گاری ببیتی کہ ای گارے توکا آ پترت مکنا، ای دیما ات مکنا، گار آنی واسطہ بلاہیں رکاوٹی ببی۔ اللہ نبی حکم دا کہ گارے جنگا شروع بکنے۔ ہر صحابی وتی گنجائشا کار کنگا، یک میتینی گونے، ٹکمے گونے، شیولے گونے، کار کنگا ہیں۔ صحابہ فرمائنا کہ ما ٹکما جنگا ہاں، میتینا جنگا ہاں۔ ما یک جاگہیا ما رستاں کہ ہمے کارے برگے ٹیما، زمین نے برگے ٹیما یک بلاہیں سنگے مئے دپا۔ انچیں بلاہیں سنگے کہ ما وتی زورے گوما ما ٹکمارا جناں، ٹکمارا آ دیما چنڈتی، اے سنگارا ٹکم کار نہ کنت۔ شی وقتی کہ ما چاریں لیگی کارے نے گڑا ما اللہ نبی کرا شتاں، وتی عرضارا بو واجہ، ما گارے برگا ہاں بلاہیں سنگے دپا اتکا۔ شی اللہ نبی وت کیتی وتی دست نبوتی مبارکی جسم گوما گارے توکا پتری اور واجہ ہما ٹکمارا دستا کاں اور اللہ نبی ما ہمے ٹکمارا زوری ہما سنگارا یک سنگی جاں اور ای ٹکم سنگے لگگے گوما یک بلاہیں شامی چست بی، یک بلاہیں شامی چست بی اور ای سنگ درمیانا کپ بیتی، کپوگے ہمراہیا یک بلاہیں شامی شنگ بیتی۔ اور اللہ نبی فرمائیت، اے منی صحابہ کراما، ای ٹکم وقتی کہ ای سنگا لگے اور سنگا چی کہ شام چست بو اور ای شام ملک شام و سر بو اور اللہ رب العالمین ہمے شام ذریعہ چی منی محمد رسول اللہ ادا مدینہ توکا ملک شام خزانہ منا پیش دارگ بوتا۔ اور پدا وقتی کہ واجہ دومی ٹکمارا جا، دگہ ای سنگ پرشت اور پدا ای سنگ دگہ کپی پرشت اور دگہ شامی درات۔ اللہ نبی فرمائے، ای شاما چہ منا ملک یمن خزانہ پیش دارگ بوتا۔ اور سیمی وقتی کہ اللہ نبی ما ٹکم جا، اللہ نبی فرمائے کہ منا ملک بصرہ خزانہ پیش دارگ بوتا۔ اے منی صحابہ کراما، عن قریب شما ملک شام را بھی قبضہ کنے، شما ملک بصرہ را بھی قبضہ کنے، شما یمن را بھی قبضہ کنے، اور ای سہیں ملکانی خزانہ شمے پادانی چیرا کہاں سر۔ واجہ وقتی کہ بشارت صحابہ کرام دا اور ای سنگ بھی ہم ختم بو، اور وقتی کہ آ منافقاں، نزدیکا منافق اچھی کی استا، آہاں اشکو ای گپا، گوشی عجیبی معاملہ ہاں۔ ورگے واسطہ نان نی، پادا کنگے واسطہ چمپل نی، سرے چیرا دیگے واسطہ لوگ و جاگہ نی، اور واب گندگا ملک شام، واب گندگا ملک بصرہ و یمن، کہ ملک بصرہ و یمن خزانہ مئے دستا کاہنتی۔ یہ عجیبی گپاں جنگا ہم مسلمان۔ گڑا منی محترمی دوستاں، گڑا وقتی کہ ای منافقاں ای پروپیگنڈا کو، گڑا فوراً اللہ رب العالمین آسمانا چی قرآن مجید را دیم the. اللہ رب العالمین منافقانی جواب دا۔ اللہ پاک چہ وڑا جواب دیگائیں۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء۔ اے منی نبی، ای منافق و کافرانی دیما اعلان بکا۔ اے اللہ، ما چی اعلان بکیں؟ اللهم مالك الملك، اے اللہ تو بادشاہانی بادشاہ ئے، تو بادشاہانی بادشاہ ئے۔ تؤتي الملك من تشاء، تو ہر کس ءَ را بلوٹے تو بادشاہی دیئے۔ وتنزع الملك ممن تشاء، تو ہر کس ءَ را بلوٹے چاہے را چی بادشاہی ءَ را پچ بگرے۔ اے اللہ، بادشاہی دیوک بھی توئے، بادشاہی پچ گروک بھی ہم توئے۔ اے منی نبی، اشانا بگوش، اے ناسمجھانا بگوش کہ مرچی اگر ملک شام و ملک یمن و ملک بصرہ ءِ بادشاہ دگراں، آ بادشاہ بھی وت نہ بنتگاں، منی اللہ بنائیتگاں۔ اور کیتی یک روچی کہ آنی بادشاہی را پچ گری اور ای بادشاہی را محمد ترا و تئی غلامانا عطا فرمائی۔ اللہ کرا مشکل نہیں۔ کس وتی مرضی ءَ بادشاہ نہ بی، کس وتی مرضی ءَ را بادشاہ یلہ دات نہ کن۔ اے درستیں فیصلہ آنی کنوک اللہ رب العالمین۔ اے کافرانا پیغام بدے کہ انشاءاللہ آ اگر شما زندگ بوتے، آ روچ کیتی کہ اسلام ملک یمن و ملک شام و ملک بصرہ سر بیتی اور اے علاقہ درست مسلمانانی دستا کاہنتی۔ الحمدللہ، الحمدللہ، پوری دنیا وتی جند چمانی گوما دی کہ صحابہ کرامانی دستا اتکا اور تمامی خزانہ صحابہ کرامانی دیما ایر بوتا۔ صحابہ کرام گوشاں وقتی کہ ما اللہ دین ءَ را زو، ما علاقانی توکا پترتا، علاقانا فتح کنان، فتح کنان، بادشاہانی سرے تاج، بادشاہانی سرے تاج صحابہ کرامانی دستا بھی اتکاں اور ہمیچو سہر صحابہ کراماں جمع فرمائیں، شی سہرے کوٹ لگے، انچو کہ آمین بھی نائے کوٹ لگی، سہرے کوٹ لگے اسلامی بدولتا، شی کوٹ ہمیچو مزنا سہرے، اگر کوٹے آ سہرے آ دیما یک مردمے بوشتاتینی، آ دیمے مردمارا ای دیم مردم ندیستگا۔ منی محترمیں دوستا، اے خزانہ چہ کجا چی اتکا؟ اسلامی برکتا اتکا۔ اے محمد رسول اللہ ہما بشارتا، واجہ ہما اطلاعا کہ صحابہ کرامانا داتی، اللہ رب العالمین ہما واجہ زبانا کہ ہما وڑ در اتکگا اور ہما وڑ اللہ رب العالمین کت و پیش داشت۔ واجہا قیامت تک دنیا توکا چی چی بھی واجہا گشتا، ہما وڑ بالکل بوگا ہیں، واجہ یک گپی بھی ہم غلط پشت و دیم نبیتی۔ اے مئے شمئے نبی شانی، مئے شمئے نبی رتبہ و مقامی۔ اللہ پاک دیما فرمائیں، تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اے مئے نبی، اے کافرانا بگوش، عزت دیوک بھی ہم اللہ ایں، بے عزت کنوک بھی ہم اللہ ایں۔ کس وتارا وت عزت دات نکا اور کس دنیا را بے عزت کت نکا۔ اے فیصلہ درست منی اللہ رب العالمین نیمگا بی۔ اگر مرچی آ عزتاں ملکانی بادشاہاں، اللہ پاوشی آہانا من بے عزت کی، آہانی تخت و تاجا بگری، اے مسلماناں، آن جگہ شمارا نادین، شمارا عزت دئی۔ تو چمیشا منی محترمیں دوستاں، یک موقع یا اللہ نبی صحابہ کرام گونا جنگا شتا واپس بوتا۔ اللہ پاک مسلماناں فتح داتا۔ منافق چیزی گونگ ابی بن خلف، بلاہی منافقی، ظاہرا مسلمانی توکا کافری۔ وقتی کہ یک جاگہ یا رساں چیزی منافق بھی ہم گونگو، ای ہمی سمجھی کہ درست منی بلکہ لینے مردماں، یک گپی بے ادبی گپی جان۔ یک بے ادبی گپے جاں، آ چی جاں؟ گوشی کہ انو ما روگا ہاں مدینہ ہا، وقتی کہ ما سر بباں، ما واجہ صحابہ کرام گوشی کہ ما عزت داری مردم، العیاذ باللہ، ای بے عزتی مسلمانانا مدینہ ہا چی کشاں ڈنا دور دیاں۔ ما چی پروگرامی بنائینی کہ واجہارا العیاذ باللہ بے عزت گوشت، صحابہ کرامانا بے عزت گو کہ ما عزت داراں۔ ای مرد اصلا ہمیں واسطہ گنوکا کہ واجہ آگا چی ساری ساری مدینہ گا، اشیا گو کہ مدینہ سردار من بی بی، ادے کماش من بی بی، ادے واجہ منا برسی۔ بلے وقتی کہ واجہ آت، کسا ای بے نہ کو، دوست واجہ رندگیری کو، تی وڑی نالائک مردم تی ذمہ دار بنائینا۔ نو ای مردا چارے کہ من چو دیم پہ دیم مقابلہ کت نہ کئی، ما وتارا ظاہرا مسلمان گوشی اور چیروکانی مسلمان و اسلام روتگانا بری۔ اور جنگا بھی ہم گونی مسلمان نیما کہ اگر مسلمان کامیاب بباں، چیزی مال و دولت رسی، منا بھی برسی کو۔ اگر مسلمان نقصانی گورا بیم، من بیم گلو بی، ڈبل فائدہ منا رسی۔ وقتی کہ ای بدتمیزا ای گپ آرا جا، آیا سمجھے کہ صرف تن منی مردم۔ قدرت خدا یک کسائیں نوجوانی مسلمانی ہمیدا موجود ہے کہ ای گپ استعمال کو کہ ما عزت دار مدینہ برو سر بباں، ما اے بے عزتی مسلماناں مدینہ ہا چی کش۔ ای کجے مردم آتکگاں ادا؟ مکہ گا آتکگاں، مصر ادا ڈلو بجا۔ وقتی کہ ای گپ جا، ہمی نوجوانی کسائیں بچک، ای کیتی اللہ نبی کرا، واجہ پلانی، پلان کے سردار شمی ہمراہی ای آیا ای گپ جتا۔ تئی بارہا اور سمو مسلمانانی بارہا۔ وقتی کہ ای گپ صحابہ کرام سر بو، صحابہ کرام غصہ توکا آتکا، جلال توکا آتکا، اور ای مردارا گٹ کو، واجہ با گٹ نہ کو، صحابہ کرام گٹ کو، آیا نہ مننے۔ ای شمارا کیا گوشتا؟ ای گونڈوے گپ شما باور کنے؟ ای گونڈوے گپ را باور کنے؟ من کدی وڑی گپ جتا؟ آئی نزدیک برے مردماں گو واجہ، ای واجہ ای وڑی گپ کدی بھی نہ جتا۔ نو سفر جاری ایں، ہر منافقی ہمی گونڈوارا راہا چمسر دیانا کہ تو مدینہ سر بوتے خیر نہ کن۔ تو منافقی کتا۔ اے گونڈو نو انچو پریشانی کہ منی صفائی کے بیان کن۔ کے گوشی کہ ای خبیث ای گپ جتا اور واجہ را کے حال دا۔ ہمیں گونڈو پریشانی کہ من بروی سر بی بی بار بار ہمیں گونڈو را چمسر دیان، دھمکی دیان، پریشان کنان۔ تو وقتی کہ اللہ نبی مدینہ منورہ نزدیکا رسی، مدینہ منورہ بازار نزدیکا رسی۔ اللہ رب العالمین فوراً آسمانا چے جبرائیل را دیم the قرآن مجید آیات گونا۔ ہما وڑ کہ آ بے وقوف اللہ نبی و مسلمانانی شانہ بے ادبی کو، تو اللہ رب العالمین ہمی اندازہ قرآن مجید را دیم the. اللہ پاک فرمائے کہ ان العزۃ للہ ورسولہ وللمؤمنین۔ اے منی نبی، اے گنڈو غلط بیانی کنگا نہیں، اے گنڈو راست گوشی۔ ابی بن خلف رئیس المنافقین، تئی بارا، مسلمانانی بارا اے بے ادبی گپ جتا، اے گنڈو راستی آ نالائق دروگ بندگائیں کہ اے مردا ای وڑی گپی ضرور جتا، لیکن اے منی نبی، تو اعلان بکا، ای کافر وتارا عزت دار گشگا، مسلمانانا بے عزت گشگا ہاں۔ اللہ پاک فرمائے کہ عزت من دیگ منی اللہ رب العالمین کارے، عزت منی اللہ رب العالمین دستائیں۔ گڑا منی اللہ پاک کیارا عزت دا؟ ان العزۃ للہ ورسولہ وللمؤمنین۔ عزت چہ اللہ نیمگا کے اور اللہ پاک وتی نبی را عزت دا اور مسلمانانا عزت دا، اگرچہ ای عزت دیا کافر و منافقانا وش ملگی۔ آ بلی بسوچاں، بلے من اللہ پاک شمارا عزت دئی۔ وقتی کہ قرآن مجید ای آیات نازل بو، واجہ ای آیات روت مسلمانانا حال دا۔ تو ہمی مردا کہ ای گپ جتگا ابی بن خلف، اشی چک عبداللہ بیام۔ ای بلاہیں ایمانداری صحابہ کرامی، وقتی کہ سہی بی کہ واقعی منی پتا ای گپ جتا، میں مسلمان و واجہ بارہا۔ نو چونکاں چکا بچار، پتے لحاظ نہ کاں، تلوارا را زوری، مدینہ راہ سرا اوشتی، مدینہ راہ سرا اوشتی، وقتی کہ پت پیداکی، پت کے نزدیکا بیت کیتی، پتے جگا رگی، پتے گریبانا رگی۔ شاہی منی پت، تو ای گپ پرچا جتا اللہ نبی بارہا؟ مسلمان بارا پرچا گپ جتا؟ شی من نہ جتا منی چک، تو چون نہ جتا؟ میں پاک خدا قرآن دیم داتا، مرا حال داتا۔ محمد رسول اللہ گوشگائیں، ما گوشتا ای گونڈو بلکہ غلط گوشگائیں، ای گونڈو بارہ اللہ رب العالمین قرآن دیم داتا۔ اے منی پت، ہما گپ کہ تو مسلمان و واجہ بارہ گوشتگاں، وتی بارہ بگوشی، اگر تو نہ گوشت نا، ای منی تلوار تی سرا چسکا آدیما دور دا۔ بگوش کہ من ذلیلوں، منی قوم ذلیلی، اور ہرچی کہ منی ہمراہاں ما ذلیلاں، محمد رسول اللہ گوتی ہمراہی عزت والا ہی۔ تو چک پتے گریبان داستا اور پت وتی زبان گوما می گوشگاؤں کہ بے عزتی مردم منو اور ہما مردم کہ منی گوما گون بوتگاں گو منی ہمراہاں آ بھی بے عزتاں اور محمد رسول اللہ گو وتی ہمراہ مسلماناں آ عزت دار۔ عزت۔ نو آئی راہ را یلہ۔ وقتی کہ پت مہ مدینہ توکا کیتی، پدا ہمی صحابہ عبداللہ چکی کیتی اللہ نبی کرا، فرمانی، اے اللہ نبی، منی پتا ای وڑی بے ادبی گپی جتا، پتارا ما شر سبقی داتا کہ آئندہ ای وڑی بدتمیزی گپ مجا۔ اے منی نبی دردانی، تو منا اجازت اگر بدی، من رے پتے سرارا سندی تی خدمتا کئی حاضر۔ ایشا گوشاں ایمان، پتے لحاظ نہ کو۔ مرچی ما اوشاں کہ وجہ پت پتی چاہی ہرچی بکنا۔ پت اگر خدائے مقابلہ بے، پت اگر دین اسلام مقابلہ بے، تی پت وتی پتیارا بزن ختم کتا، ختم کتا۔ آرا ای حیثیت و مقام پت پتی، ای عزت اسلام داتا، مات ماتی عزت اسلام داتا۔ اگر پت و مات اسلام مقابلہ بیاں، اور آدی ما پت و مات علی گپ زورگی نہیں، اور آٹی ما اسلام و اللہ و اللہ رسول گپ زورگی۔ واجہ فرمائیں کہ اگر من ترا اجازت بدی تو رب پتا کشے کائیں، شی وجہ من خدائے قسم کشنی کائیں، سرے کر بدی میں۔ واجہ کو نا، ترا اجازت نیست۔ پتے کجے اجازت واجہ نہ دا۔ ہمی حالتا، ہمی حالتا۔ اور ای بدبخت عادت ہمیشی روزانہ گپی پلے، گپی، گپی درک، روزانہ گپی درک۔ واجہ زان بی ہم منافقی، بلے چونکہ مسلمانی نام پریں واجہ شکل آپیکشن نزوری تھی۔ حتیٰ کہ ہما روچ کیتی کہ ای مردارے مرگ ٹیم قریب بی۔ مرگ ٹیم قریب بی، اور وتی چک عبداللہ کہ پکئی مسلمانی آئے لوٹائنی، گوشتی کہ وقتی کہ من میری تو اللہ نبی را بگوش کہ تو منا وت غسل بدے۔ منا وت غسل بدے اور وتی چادرا را بزور، منی کفن ببنائیں اور منا جنازہ بھی ہم بدے، منا قبر توکا وت بھی ہم ایر بدے بھی ہم۔ آ وتی کردارا چی معلوم کہ انچو میں اسلام خلافا پروپیگنڈا کتا، مسلمان بدنام کتگا، حتیٰ کہ بی بی عائشہ سرا الزام ہمی مردا جنائگ دیا۔ ای مرد بلاہیں دستی مانا۔ ای گپا را شنگ کنگ، ای مرد کارا، یکی واجہ لوگ سرا حملہ کنگ، معمولی گپے۔ آ مردم برداشت نہ کنتی۔ تو چچو تکلیف واجہ را دیگائے، بلے واجہ برداشت نہ۔ محمد رسول آ مردمی نہیں، واجہ برداشت بچار۔ وقتی کہ ای وفات کنتی، گڑا چک مجبور پتے وصیت مطابق اللہ نبی کرا کہتی، واجہ منی پتا ای وڑی وڑ گشتا۔ نو ازاں کہ اگر واجہ منا غسل بداں، واجہ منا جنازہ بداں، واجہ منی واسطہ نیک دعائی بکاں، واجہ منا قبر بکاں، بلکہ امی واجہ ای عملہ چی من بچی، اللہ منا بچاری نہیں۔ تو چو بچے؟ تو منی محترمیں دوستاں، وقتی کہ مرد کہ وفات کنتی، چک کہ اللہ نبی کرا پتے تمام گپانا جا۔ اللہ نبی فرمائنی، واجہ مہربانی، اگر تئی پت من محمد رسول اللہ پہ غسل دیگا، منی چادر توکا کفن دیگا چی، منی نماز جنازہ و آئیے قبر توکا ایر دیگا چی، تئی پتے مغفرت بی، تئی پتے گناہ معاف کنگ با، جہنم بچی جنتا روت، منی محمد رسول اللہ تیار۔ واجہ مہربانیا بچار کہ امت جہنما مروت۔ اللہ نبی روتی تمامی کارانا کان اور وقتی کہ ما اشی میتا را چست کنگ بیتی، ما جنازہ گاہ ایر کنگ بی، اللہ نبی دا سر گیتی پہ نماز جنازہ وانگ واسطہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ را آ رسی، عمر غیوری، عمر غیرت مندی انسانی۔ حضرت عمر آ رسی کہ اللہ نبی ای منافق نماز جنازہ وانگا روگائیں۔ حضرت عمر تچانی کیت اللہ نبی دیما اوشتی۔ فرمانی واجہ کجا روگا ہے؟ اے منی واجہ کجا روگا؟ واجہ فرمائیں کہ من روگا ہوں اشی نماز جنازہ وانگے واسطہ۔ واجہ فرمائیں اللہ نبی تو در اشی را نمانے کہیں؟ واجہ گو اے عمر من شر زانی نی، من شر زانی نی۔ بلے چونکہ اللہ رب العالمین منا اشانی نماز جنازہ وانینگا منع نہ کتا، تا وقتی کہ اللہ منع نہ کتا، من اشی نماز جنازہ را وانینی۔ حضرت عمر ما پریشان بی کہ واجہ بایدی تو ای نالائق نماز جنازہ را موانینے۔ اللہ نبی روتی، واجہ مہربانی کہ منی نماز جنازہ کے وقتی کہ جنتا برو، پرچہ موانینے؟ منی یک امتی جہنما چی بچی، بلی ہرچی کتگی آ من دوست دست درد و در کتگا۔ وقتی کہ ای منافق نماز جنازہ را وان، حضرت عمر شامل نبی نماز جنازہ ہا۔ وقتی کہ واجہ وان نماز واجہ فارغ بی، گڑا فوراً اللہ رب العالمین آسمانا چی جبرائیل را دیم داں اور فرمانے، اے منی نبی، اے منی نبی، اے نبی گپی گوش بدار۔ ساری من ترا منع نہ کتا، عمر گپ بالکل بجائیں، عمر گپ بالکل بجائیں۔ تو بلائیں مہربانی نبی ہے، تو بلائیں مہربانی نبی ہے۔ تئی دل منے اللہ رب العالمین امت واسطہ نرم کتا، نرم کتا، تو مہربانی نبی ہے۔ بلے منے اللہ رب العالمین فیصلہ ہمیشی کہ آئندہ اے منی نبی ای وڑی منافقانی نماز جنازہ را موانین اور اشانی واسطہ استغفار بھی مکا۔ استغفر لهم او لا تستغفر لهم، ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله له۔ اے منی نبی یک رندی نا، 10 رندا نا، تو اشانی گناہانی معافیا 70 رندا بلوٹے بھی ہم پدا من اللہ پاک ای نالائکنا معاف نہ کن۔ پدا بھی شما معاف نہ کن۔ پرچا اشانی کردار صحیح نہ، اشانی ظاہری اسلام مچار، اشانی توکا اسلام مان نی۔ ہزار بل وتر مسلمان گوشاں۔ شما ظاہرا چارے، یعنی اللہ پاک توکا چارگاؤں کہ شما ظاہری نماز وانگائیں، روچگ دارگائیں، بلے دلے توکا ذرہ برابر ایمان نیستی۔ تو شمیشا منی محترمیں دوستاں، محمد رسول اللہ مہربانیں ذاتی، تو ای وڑی نالائکا نبی نماز جنازہ وانینگائیں، بلے اللہ پاک حکم کیتی، اے منی نبی آئندہ ای وڑی مردم نماز جنازہ را موانی۔ شمیشا ہما تاریخا بگر کہ مسلمان را ای اجازت نہیں کہ مسلمان یک غیر مسلم و کافری نماز جنازہ توکا شامل ببی، یک کافری را وتی نماز جنازہ توکا شامل بکنائیں۔ گپا شر گوش بدارے، میش بکن دے کافر ورنی نہ تن زگریاں، چہ بھئی زگریاں۔ شے باز راست۔ لہذا زگریان بارا نہ زگریان نماز جنازہ ما شما شامل ببنے، نہ کہ آ میش میں نماز جنازہ شامل ببن۔ آ چہ اسلام دوراں، بے مذہب و دین مردم نہ۔ اگر بوتاں ما سستی کو، ما گناہگاراں۔ قرآن حکم را پوشگا۔ اللہ سے جاگہ، سے جاگہ اللہ پاک ای بارہ گو کہ مسلمان غیر مسلم جنازہ توکا شامل مبی، آئی واسطہ فاتحہ خوانی مکن، آئی واسطہ دست چست مکن، دعا مکن۔ اگر تو کنگائے تو بزاں قرآن حکم را پوشگائے، اور ہر کجا مردم اللہ حکم بپوشی آئی تعالی سے جاگہ سورہ توبہ توکا اللہ پاک بیان فرمائی۔ اللہ پاک فرمائے، اے نبی، ای تو، ای وت کمو درآمدی بوتا، تئی جندے ناکو ابو طالب توری بی بی ترا اجازت دی نماز جنازہ وانگے واسطہ۔ ولا تقم علی قبره، اے میں نبی ایشانی قبر سرا بھی موش، نماز جنازہ قبر سرا موش۔ ولو کان ذو قربی، اگرچہ تئی قریبی رشتہ دار بی، تئی پت بی بی، ناکو بی بی، برات بی بی، اسلام اجازت ہے۔ وقتی کہ ابو طالب، وقتی کہ وفات کا، ابو طالب کے واجہ ناکو ہیں، حضرت علی پت ہیں، واجہ خدمتی باز کتا۔ وقتی کہ ایمان نیاری دنیا چی روتی، حضرت علی تچانی کہتی واجہ کرا، واجہ تئی ناکو منی پتا وفات کت، چی حکمی؟ واجہ فرمائے، نوں منی ناکو نہیں، تئی پت نہیں۔ وقتی کہ آ مسلمان نبو، رشتہ ختم، خون رشتہ بھی ختم، اسلام رشتہ بھی ہم ختم۔ لہذا آئی را جنازہ پنی، آئی را کفن پنی، آئی را قبر نیستی، آئی واسطہ دعا نیستی، چونکہ تو مجبور ہے، تئی پتی، تو آئی چکے برو، یک کودی توکا پتاہی بے عزتی کو برو کنڈے توکا دو۔ اسلام بلاہیں نعمت، اسلام بلاہیں نعمت۔ ہمیشہ منی محترمیں دوستاں، ای دردانگی نبی محمد اللہ پاک دنیا توکا پیدا فرمائی اور پوری دنیا اللہ رب العالمین واجہارا پیش دارگا، پوری دنیا توکا اسلام انشاءاللہ مروت سرگی دنیا تمامی خزانہ آئی نبی تی دستا کپنتی۔ اور واجہ مات گوشی، وقتی کہ واجہ کے پیداک بو، دنیا تمامی بت دیم پہ چیر کپتاں۔ اللہ حال دا کہ بتانی وقت نو ختم بوتا، اللہ عبادت وقت شروع بوتا۔ نو بت چون ختم باں؟ ای واجہ پیداک بوتا، بت شکون بوگا ہاں۔ بت چون ختم باں؟ وقتی کہ اللہ نبی واجہ مکہ توکا پیداک بوتا، اللہ لوگ بیت اللہ کہ اللہ عبادت جاگئی، ای کافراں، ای مشرکاں، اللہ عبادت چی علاوہ ما 360 بت ما کعبۃ اللہ توکا تنہا کتا۔ دنے آ الگ بے نہاں، تنہا کعبۃ اللہ توکا 360 بتاں بشنے عبادت۔ لوگ اللہ اور عبادت غیر اللہ بوگے، بتانی بوگے۔ عجیبی معاملہ۔ وقت گوزان، وقتی کہ اللہ نبی مکہ یلہ دا مدینہ رو، پدا 10 سال مدینہ محنتا چی بعد، وقتی کہ اللہ نبی 8 ہجریہ، 8 ہجریہ واجہ کہ گلینگ بوتگا، مکہ واجہ نندگے واسطہ جاگہ نیستا، بلے اب 8 سالا چی بعد اللہ پاک دوبارہ واجہ را مکہ آؤ، مکہ فتح بو، صحابہ کرام گوشاں، ما اللہ نبی ہمراہ اتاں، ما بلے عزت گوما مکہ توکا داخل بوتاں۔ اور واجہ گوشگاہیں، واجہ زبانہ جاری، اللہ تعریف کنگائیں، وتی اشترے سواری، سری چہری فخر کنگانیں، ناز کنگانیں کہ مکہ فتح کتا، دشمنانی علاقہ منی دستا آتکا، بلے واجہ سر جہلے اور واجہ اللہ تعریف کنان، تعریف کنان۔ ما بیت اللہ کے سر بی، حضرت بلال فرمائنی، اے بلال، اے بلال، برو کعبۃ اللہ چھتا، کعبۃ اللہ چھتا برو بانگ بدے۔ اے بلال، ترا یادی کہ تو ادا آستو آستو اللہ نام گے مکہ توکا تو لٹانی چیرا آتے۔ تو احد احد گوشگا آتے، اللہ اللہ گوشگا آتے، ترا ہمی واسطہ جنگ بوگا کہ تو پرچا ایمان آرتا اللہ سرا۔ اللہ نام گرگ پابندی، اللہ نام مگر آ روچ دگر آتا، مرچی اللہ رب العالمین نام آ روچ آرتگا کہ ما پوری مکہ والا آل دی۔ بلی بلال یک غلامیا، شمے دستے چیراہا، اللہ سرا ایمان آرتگا، شما جتگا، تکلیف داتگا، بلے مرچی اللہ پاکی دین اسلاما ہمی غلام را انچی عزتی داتا کہ کعبۃ اللہ جلانا، کعبۃ اللہ چھتا، برو اے بلال اللہ ناما بلند بکن، بچار بڑے ترکیتی ناما بی۔ ات بلال فرمانی کہ ای بڑی عزت منا کدی رسیتی، شما کعبۃ اللہ چھتا سے کپتوں اور من بانگ دا۔ ای بانگ آواز مکہ کافر اشکو، مکہ کافر شل وکی وکی ما نبوتاں کہ مرچی مسلمان اللہ ناما زور گوما کعبۃ اللہ چھتے سرا گرا۔ شو وقتی کہ ما بانگ دا ایرت کو، اللہ نبی صحابہ کرام ہمراہ کتا، اللہ نبی کعبۃ اللہ دروازہ را پچ کو، کعبۃ اللہ برزی، کعبۃ اللہ دروازہ باقاعدہ سیڑھی، سیڑھی سر کپا نو دروازگے۔ اگر کسی شتا تو مردم گوشتی دستانا چست بکن، کعبۃ اللہ چوکاٹا نو دست رسی۔ جلی چوکاٹ گوشتی بوتی جاگہ۔ کعبۃ اللہ ایجا کنڈ سک، ہمیشہ کعبۃ اللہ من دیوار سک برز۔ تو دستانا چو بکن، نو کعبۃ اللہ دروازگا دی دست رسن۔ تو اگر ما تو فوٹو توکا دیستا بی تو باقاعدہ گندن نی کہ دروازہ باقاعدہ ای مین نیمگا۔ کعبۃ اللہ اچھی کہ شریں چیزاں اللہ پاک دوست ما شما مشرق والا داتگا۔ کعبۃ اللہ دروازگ مے شمے نیمگا، حجر اسود مے شمے نیمگا، مقام ابراہیم ہما سنگ سرا کہ ابراہیم اوشتاتا اللہ لوگا را بستا، پدا ای سنگ ہمودا کلی، ای سنگ بھی ہم مے نیمگا، چاہ زمزم، آب زمزم بھی ہم مے نیمگا۔ کعبۃ اللہ تمام شریں چیز اللہ پاکا مے شمے پاکستان والا نیمگا کتا۔ کعبۃ اللہ دروازہ، کعبۃ اللہ جستے سنگ اسود، یہ اور جستے مقام ابراہیم، اور ہما چاہ آب زمزم ہے، درست ای دیما، درست ای دیما، مے شمے نیمگا۔ تو اللہ نبی وقتی کہ کعبۃ اللہ توکا پترتین، اللہ نبی لٹ مبارکی گونے۔ صحابہ شما پشتاں واجہ، شی بہت سچا لینا اوشتاتگاں، لینا، اچو اوشتاتگاں، گدی نہ کپاں بیاں۔ اللہ نبی وقتی کہ کعبۃ اللہ توکا داخل بو، اللہ نبی وتی عصا مبارک، لٹ مبارک گونے، 360 بت کعبۃ اللہ توکا مکاں اوشتاتگاں۔ اللہ نبی وتی ہمی لٹ مبارک را زوری، یک یک کا بتانا چو اشارہ کنا با، اشارہ کنا بی اور واجہ زبانا درکیتی قرآن آیات، وجاء الحق وزهق الباطل، جاء الحق وزهق الباطل۔ حق کیتی باطل تچیتی، حق اتک باطل تت۔ اللہ نبی ہمی آیاتا وانی، جاء الحق وزهق الباطل۔ ہمی لٹے گوما یک بت نیمگا اشارہ کا، بترا نجنتی، صرف بتے نیمگا اشارہ کا۔ صحابی گوشی ہما بتے نیمگا اشارہ بوگے گوما خود بخود ہما بت دیم چیر کپیتی واجہ دیما۔ اور اللہ نبی ہر بتارا اشارہ کنان، اشارہ کنان، اشارہ کنان، اور ہمی یکی ساعتا واجہ جو وستی ما اشارانی گوما 360 بت ہمیدا جہلاد ما اور نعرہ تکبیر آواز لگی کہ اللہ رب العالمین ہما روچ آؤ کہ بت سجا ختم بوتا، دنیا توکا اللہ رب العالمین عبادت کنوک پیدا۔ یہ بتانی ختم کنوک محمد رسول اللہ۔ اے کائنات سرا اللہ پاک بلاہیں مہربانی فرمائیں کہ واجہ را نبوت و پیغمبری دا۔ واجہ تنہا ما انسان سرا مہربان نہیں، بلکہ اللہ نبی جانورانی سرا بھی ہم مہربان بوتا اور جانوراں بھی ہم پجارتا کہ محمد اللہ رسولی، محمد اللہ رسولی۔ واجہ فرمائیں، انی لأعرف حجر المکہ۔ واجہ فرمائے کہ مکہ ء ما ہما سنگارا انو بھی پجا کاری، ہما سنگارا ما انو پجا کاری کہ آ ٹیما اللہ منا پیغمبری نداتا، ما ہما سنگ کرا گوستگو، آ سنگ منا سلام داتا، منا سلام داتا۔ آ ٹیم پیغمبر نہ بوتگو ما، ما ای سنگ کرا گوستگو، سنگ منا سلام داتا، السلام علیک یا رسول اللہ۔ اے سنگ تی ٹنگ پجا کاری۔ سنگ بھی زانا محمد رسول اللہ پیغمبر و رسول۔ یک مرد یک شوانگی وتی پسانا چارینگاہیں جنگلا، پسانا جنگلا چارینگاہیں۔ اور اچانک جنگلے توکا یک گرکی درکیتی ای شوانگے پسیگی۔ اور ای شوانگ ہمی گرکے دمبا کپی اور گرکارا رسینی، گرکے ہما دپے پسارا پچگی۔ اور وقتی کہ شوانگ پسارا زوری واپس روگا لگی، آ گرک وتی دیمارا ترینی اور دستانا چستا انسان وڑا گپ جنگا لگی۔ فرمانی، اے مردکار، تو بلاہیں ظالمی ئے کہ آ رزقی کہ اللہ منا داتگا تو منی دپے رزق پکے۔ گرک ہمی وڑ باقاعدہ انسان وڑا گپ جن۔ آ مرد حیران بی، گوشتی کہ چی، ای یک گرکی چو انسان وڑا گپ جنگائیں۔ ای وانگ و حیرانی تو آ گرک دیما گوشگا لگی، اے مردکار، تعجب گپ ای نہیں، حیرانی گپ اے نہیں کہ من یک مرگی گپا ہوں، یک حیوانی گپا ہوں۔ افسوس و ارمان و تعجب گپ اشی کہ مدینہ توکا یک واجہ اتکا، محمد رسول اللہ اتکا، اور مردم آئی کرا روگا ہاں، ایمان آرگا ہاں، اور ترا وتی پس گونا جنگلا چارینگائے، تو پرچا نہ روئے آ مردے کرا ایمان نیارے، مسلمان نہ بے؟ افسوس و ارمانی تئی سرا، تعجب من سرا۔ اے مرد گوشی من وقتی کہ من اے گرکے گپاں